آ، بوشویم دهات می خاخور خانه. صبحانه ویریشتیم، اما خب، اما پلا گرم، پلا می خاخور بپخته، پنیر امره باورده، می چایی باورد، چای شیرین. علی هتو بینیشت. اما شروع به خوردن، علی به سر نگاه بوده. گفتم، علی بخور. ده نان پس کو؟ گفتم، آقا، نان پیدا نیه که بره، به پلا امره چای بخور. وای، من اینقدر دوست داشته. آخه مگه می‌شه پلو با چای شیرین؟ بعد انا پختیدی شوره. آتش کله بودی، آتش بودی. ا بور جلو باوردیدی، جلو باوردی، جلو باوردی. ا پلای تیکان دایدی او پرس. او برن قشنگ او سوخته کرچه بایی. بعد آوردیدی چی کودیدی؟ انا خاش خاش کودی، نفر ایته تیکه، ایته تیکه، ایته تیکه. با پنیر، او سیامیزگه چی کودی زاجه؟ نایدی چایی امره. ایته مثلاً تلخه چایی، شیرین کوینه، شکر کوینه. تلخه چایی خوردیدی، بعد او پلای با پنیر خوردیدی. شوی دی بجارس. الان صبح بیرسه غم غورصه دریدی هیچ.